مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. منهنجي طبيعت صحيح آهي پر توکي مون مڇي وٺڻ لاء موڪليو نه صبح کان وٺي تون هاڻي آيو آهين پوء به هٿ خالي. ڇا آهي جو ٻه همراهه ملي آ منهنجي تعريف ڪيون ڏاڍي مون کي الائي ڇا ٿي ويو مون وٺي هوٽل تي چانهه پياريمان بسڪوٽ بسڪوٽ کارايا. مون کي اهو ٻڌاء توکي هن ڪرسي تي ڪهڙي ڄٽ جي پٽ ويهاريو آ؟ اڙي مون کي منهنجي پٽ لالوء ويهاريو آ. انهيء حساب سان ڄٽ ٿيو ريوس ۽ لالو ان جو پٽ. پاڻ ۾ جوڙ ڪنداسين ته اهو ٿيندو ڄٽ جو پٽ. يار ڳالهه دراصل اها آهي ته ڪنجوس پائي ٿو ڪيان ته به ان کي ڳالهه نه ٿي وڻي. سخي ٿو ٿيان ته وري هوء معتبر شوم ٿي ٿي وڃي. هاڻي منهنجو دماغ ڪم نه ٿو ڪري. مان سوچان ٿو ته مان وڃان ته ڪاڏي وڃان؟ امان، مٺل اچي ته چوانس ٿي. جيسيتائين ماما ولو هيو نه ته ٺهيو ٺيڪ هيو. باقي هاڻي اهو الو آ نه ان جو پيڇو ڇڏي وڃي ڪمائي حقي لال جي روزي ڪري اچي اسان کي کارائي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.